طيبا مباركا يليق بشأنه. الحمد لله الذي بيده تتم الصالحات، وصلى الله على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وخلفائه ومن تبعهم بإحسان. أعوذ بالله من الشيطان الرجيم. وإذ أخذنا ميثاقكم ورفعنا فوقكم الطور خذوا ما آتيناكم بقوة واذكروا ما فيه لعلكم تتقون. ثم توليتم من بعد ذلك فلولا فضل الله عليكم ورحمته لكنتم من الخاسرين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں بلوچ قوم، اللہ ءِ پراہ و شاہگانیں گلزمین ءِ ہر کجا جاہ و راہ و ملک و ہنکین یکے ہست ات، چہ وتی جند ءِ گلزاریں بلوچستان یا کہ اے دگہ ملک و دیاراں چہ سفر، چہ جہمنندی، چہ پہ کار روزگار۔ زمین و اللہ ءِ نظام ہمیش انت، مرچی ادا باندا اودا۔ ملک و ڈن و ڈیہانی بندری و حقیقی واہند اللہ ءِ ذات بوت۔ بنی اسرائیل ءِ بحث و خبر باز دراج انت۔ وجہ ایش انت کہ انچو کہ پیسرا یک دو نکتہ آنی تہا عرض بوتا، یکی ایش انت کہ اللہ ءِ نعمتانی بازی گوں قوم ءَ، و دومی اشانی اللہ ءِ نافرمانی ءِ تہا حد و حدودانی پروشگ۔ اے دراہ ما شما دیست پیسری درس ءِ تہا کہ کسی وتا ہرچی بگوشی، بلے تا اے عمل آئی تہا نیستاں، آرا ہچی نیست۔ ان الذين آمنوا والذين هادوا، مگر کسی کہ اللہ ءِ سرا ایمان بہ بی، آخرت ءِ سرا ایمان بہ بی، و زند ءِ روچانی تہا شریں کار بکنت۔ شریں کار ہمائیں کہ اللہ ءِ کلام ءِ تہا موجود۔ چوشیں گپے چیزے نیست کہ اللہ ءِ کلام ءَ در بہ بیت و شرینی بہ بیت۔ ادا اے چیز ءِ تصور نیست۔ بنی اسرائیل ءِ دگہ یک قصہ ءُ واقعہ ادا بیان بوگ ءَ۔ ورفعنا فوقكم الطور۔ ادا ہم ہما مسئلہ کیت کہ اللہ رب العزت ءَ اشانا شرف دا، جم کو، آور حضرت موسیٰ علیہ السلام ءِ دست ءِ چیرا۔ و اللہ وتی حکم داتا حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ءَ را، اشان دیستن، بلے نہ منتش۔ و اللہ رب العزت چہ آیاں ادا قول ہم گپت کہ شما، چونکہ وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَكُمْ، آ روچا یاد کنیت کہ ما چہ شما قول و عہد و پیمان گپت۔ آ قول و عہد و پیمان چیہ؟ کہ ہرچی کہ اللہ ءِ پیغمبر گوشیت، چہ اللہ ءِ طرف ءَ حکمے و خبرے کہ کاریت، مارا سر و چمان انت۔ و اللہ رب العزت ءَ تورات کہ داتا، ما آرا زوروک آئی فرمانانی مطابق کار کنوک و عمل کنوک۔ بلے چی اش کو؟ وتی خبرش ہم دپروشت۔ و ای قصہ قرآن پاک ءِ تہا بغیر ادا دگہ جاگہ ہم نیست۔ و دگہ جاگہ سے وَإِذْ نَتَقْنَا الْجَبَلَ، وقتی کہ کوہ ما ادا رفعنا، مانا دوئے مبارکیں دانکانی کہ شمئے تنبیہ کنگ ءِ واسطہ ہمے کوہ طور چہ وتی جاہ ءَ چست کنگ بو، كأنه ظلة، انچو کہ گوشے بس چست بوت و نوں آئی ساہگ آئی سرا انت، كأنه واقع بهم۔ و ہمے پیم گندگ بو کہ کوہ طور اشانی سرا چگل دیگ و دور دیگ۔ حکمش کرگ بوت کہ اللہ ءِ قول و وعدہ ءَ زورت، یک ہمے کوہ دور نشو۔ ابن کثیر نوشتہ کہ سر بہ سجود بوتن، ہمے پیم کہ پہ یک چمے چارگا اتن کہ باریں کوہ چی بوت، کپگی یا دور انت۔ و اللہ آیانی سر رحم کرت و کوہ چہ سر دور کرت۔ و اللہ وتی رسول دوست، رسول گون انت، دعا کن کہ اللہ اے شومارا کہ تو ادا چہ منی موجودگی ءَ کہ تباہ کنے من رواں، آ دگہ پدا آس گوارا۔ اے پدا پہ کفر و شرک و نافرمانی ءِ طرف ءَ گیشتر پہ دلیری رو۔ ما حکم دات کہ خذوا ما آتیناکم بقوة، چیزے کہ شمارا دیگ بوت، اللہ ءِ کتاب نازل بوت، اشرا محکم بگرت۔ قوت ءِ معنی یکے و آئی زورگ پہ دل و جان، دگہ یکے پہ یقین و باور، و دگہ یکے پہ اخلاص و پختہ ایمان و عقیدہ عمل۔ خذوا ما آتیناکم بقوة معنی ہمیش۔ اے واذکروا ما فیہ، واذکروا ما فیہ، و ذکر چون معنی یاد کنگ، بلے ادا واذکروا معنی عمل بکنیت۔ خوب پرماتگینا پورا بکن، منع کرتگینا وتا پسندت و دور بکن۔ لعلکم تتقون، اے پیم کہ کنیت پرہیزگار بیت شما۔ پرہیزگار بوگ ءِ نتیجہ ءَ فائدہ شمارا ایش رسی کہ نیکیں کار پہ شما آسان، چہ بدیں کاراں و بدیں کارانی نحوست و سلی ءَ امان تہا۔ اے قول شمارا ہمے پیم گرگ بوتگ کہ شما گندگا ات کہ او زانتش ہم کہ اگر ما اینا بکنیں، اے کوہ اللہ مئے سر دور۔ چوناہا اللہ رب العزت دلانی راز و حال و تمام خبراں سہی۔ لیکن اللہ رب العزت وتی بندیاں اے دنیا تہا فرصت دیگی کہ ادا نہ اودا وت پہ وتی دل میلا برتر رہے۔ اللہ دیم داتگیں قہر و غضب و آسمانی لٹ ءِ وقتی کہ توار شمئے گوشان کپیت و آئی بے تواریں درد شمئے سرا وقتی کہ کپی، آ وقت و شما ہرچون بکنے کہ برتر، بلے چہ ای پیسرتر۔ اللہ اے قول و قرار چہ شما۔ لیکن شما چے کو؟ ثم تولیتم۔ اے گپ ءِ بدلا کہ شما اللہ ءِ اے بلاہیں مہربانیاں بچارت، چہ فرعونی نجات دیگ ءَ بگرے تا ہر قدم ءَ، چہ وادی ءِ نیل ءَ در کنگ ءَ، چہ دریائے رہ بوگ ءَ، چہ میدان تیہ من و سلوی ءَ، چہ ہزار قسمیں داد و دہشاں اللہ ءِ گا۔ و حق ہمش ات کہ شما ہچ دپی پہ گناہ و پہ اللہ ءِ نافرمانی ءَ پچ مہ کرتیں، بلے ہمے شما ات کہ راہ راست ءَ نیائے۔ گڑا نتیجتاً ہمے درکا کہ اللہ رب العزت شمئے سر دیم دنت وتی یک انچیں تنبیہ کہ شما زانت کہ اگر شما اے پر باور نہ کو، اے بلا شمئے سر کو۔ ادا قول و قرارش کو، ثم تولیتم من بعد ذلک۔ بلے پدا ہم، ہمدا ہم شما وتی زبان وارت۔ بلے پدا ہم، لولا فضل اللہ علیکم ورحمتہ، اگر اللہ ءِ فضل و مہربانی شمئے سرا مہ بوتینا، لکنتم من الخاسرین، گڑا شما ابدی نقصان بار و زیان بارانی تہا اتیں۔ ابدی نقصان بار و زیان بارانی تہا اے پیم کہ اللہ ءِ غضب شمئے سرا بکپتیں، کوہ طور شمئے سرا بکپتیں، چیا کہ اے عمل کہ شما نہ منگا ات، اے کفر ات۔ و اے حالت اگر اللہ ءِ قہر و غضب شمئے سرا بکپتیں و کفر ءِ حالت بمرتین ات، ادا شمئے چہ دنیا ءَ روگ پہ بے ایمانیت و آخرت ءَ عذاب ءِ حقدار بوتگ۔ بلے اللہ رب العزت ءَ مہربانی کو شمئے سرا، شمارا موقع دا، فرصت دا و شمارا چہ اے پیمیں نقص و تاوانا رکینت و بچائینت کہ شمئے دنیا ہم تباہ ببیت و شمئے آخرت ہم تباہ۔ اے آیت مارا ہمے پیش داری کہ ہر کس کہ آئی خیالے داشتہ وتی دل ءِ تہا پہ وتی تقدسے و پہ وتی مزنی ءِ منوکے، پہ چوشی کار شر نہ بنت۔ کار ہما صورتے شر بنت و نتیجہ ہما صورتے انسان ءَ رسی کہ ہر یک ایمانے و عملے ببیت کہ اللہ و اللہ رسول ءِ حکمانی ہمدپ و ہمراہ و ہمگام و ہمرنگ ببیت، ہما آئی درد ءَ وار۔ و مرچی مئے شمئے دیوان سر بوت۔ اللہ رب العزت اے دمان و اے دانکاں چہ من و چہ شما و مئے شمئے عزیزاں قبول کنات و مئے دنیا و آخرت دوئینانی توشگ بباتن۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.